میݙے مولا خان تے کرم چا کر، تیکوں تیݙی کریم دا واسطہ ای۔ ساݙے عیباں تے سوہݨا پا پردے، تیکوں تیݙی رحیم دا واسطہ ای۔ تیݙی بے شک ذات عظیم جو ہے، تیکوں تیݙی عظیم دا واسطہ ای۔ جئیں یار دی خاطر جڳ جوڑئی، تیکوں ہوندی یتیم دا واسطہ ای۔ جئیں یار دی خاطر جڳ جوڑئی، تیکوں ہوندی یتیم دا واسطہ ای۔ او خان دی قسمت کھری کر ݙے، دشمن دی سوچ دھری کر ݙے۔ اساں مجرم سوہݨا تیݙے ہیں، ساکوں مجرم سمجھ کے بری کر ݙے۔ اساں مجرم سوہݨا تیݙے ہیں، ساکوں مجرم سمجھ کے بری کر ݙے۔ کوئی پنچر ٹائر ہووے، کوئی پنچر ٹائر ہووے، نت میں دعا منگداں، شالا خان دی خیر ہووے۔ نت میں دعا منگداں، شالا خان دی خیر ہووے۔